جیکب آباد دمگ نور واہ روڈ تھانہ دلمراد ءِ حد ءُ بند تیز رفتار گاڑی موٹر سائیکل ڈیک جتگ، چرشی آسرا یک مردمے بیران، دو مردم ٹپی۔ درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ، جبکہ ویل ءَ پد گاڑی ءِ ڈرائیور تتکگ۔ جیکب آباد دمگ نور واہ روڈ تھانہ دلمراد ءِ حد ءُ بند تیز رفتار گاڑی موٹر سائیکل ڈیک جتگ، چرشی آسرا یک مردمے بیران، دو مردم ٹپی۔ درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ، جبکہ ویل ءَ پد گاڑی ءِ ڈرائیور تتکگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، جیکب آباد ءِ تھانہ دلمراد حدود نورواہ روڈ ءِ سرا کہ استیں حادثہ پیش اتکگ، ہما حادثہ کہ استیں کار ءُ موٹر سائیکل ہم کہ استیں ٹکر بیثہ، ہمائی نتیجہ موٹر سائیکل سوار یکے استیں موقع سرا ہی جاں بحق بیث ءُ شو، جنیں دو مردم کہ استیں ہما زخمی بیثگا۔ زخمیان کہ استیں پولیس ءَ طبی امداد دیگ خاطرا، ایں لاشار ضروری کاروائی خاطرا سول اسپتال جیکب آباد ءَ کہ استیں منتقل کثے، جنیں تہ پولیس ءِ ہمے گوشگ ایں ہمے کہ استیں حادثہ تیز رفتاری وجہی کہ استیں ہما پیش آتکا، جنیں کہ استیں پولیس ءِ ہمے گوشگ ایں نوں کہ استیں ہما ڈرائیورار دی کہ استیں کارار تحویل ہم گتو کہ استیں ہمائی خلاف کہ استیں، ہما کہ استیں جاں بحق بیوخیں زخمی کہ استیں ہما وارثیں مطابق کہ استیں ہمائی کہ استیں ہما مقدمات درج کنگ بی۔ جی بانک۔ باز باز منتوار۔